رانجهن، جڳهه تي ته هلون ٿا، پر اتي اها ڳالهه نه ڪجانء ته امان ۽ بابا سان ڪو اسان ملي آيا آهيون. اسان انهن کي اهو ٻڌائينداسين ته اسان ڳوٺ ٿا وڃون، رات ڪونه موٽنداسين. هو پڇندا ته ڳوٺ ڇو ٿا وڃو پوء؟ سريلا، ههڙي منهنجي ڳالهه ٻڌ، تون پنهنجو وات بند رکجانء، مان انهن سان پاڻهي منهن ڏيندس. پوء ڳوٺ پنڌ هلنداسين؟ آفيسر کي منٿ ڪيون ٿا ته هو اسان کي ڦٽ پٽي تي کڻي هلي، پوء رستن تان نازان کي جاچيندا هلنداسين. پوء ڇا اهو جيڪو آفيسر آ، اسان جي مدد ڪندو؟ ادا، منٿ ڪيونس ٿا، الله ان کي ايمان ڏيندو. اسان جو ڪم ضروري ڪم. اسان به هاڻي هاڻي پهتا. ڪوڙ نه هڻ، اسان سوير آيا آهيون، اچي سمهي پيا آهيون. پٽ ٿي گئي سڪل سانڊرا ساڙي ڇڏي. مون کي خبر آ توهان ڪيترا سريلا آهيو. هاڻي تون گامون سچار نه ٿي. رانجهن، اسان ٿورو ساهه کڻي وري وڃون ٿا. اڃا ٻيا همراهه نه پڳا آهن ڇا؟ اسان جڏهن هت آياسين، هو هيا به ڪونه. جيڪڏهن ٻيا همراهه اچن نه ته انهن کي چئجو، متان اسان کي رات پئجي وڃي. ڀلا اهو ته ٻڌايو، وڃون ڪاڏي ٿا؟ تون ماٺ ڪري ويهه. توکي ٻڌائڻ لازمي ناهي. ۽ ها، همراهن کي نياپو ڏئي ڇڏجانء ته اسان جي لاء پريشان نه ٿين. اچ پاڏا. دائودي، اڄ مجري ڳوٺ کان ٻاهر ويل آ. اڄ ماني ڪانه ملندي. لڳي ٿو ٻئي بک مرنداسين. ڪانڊيرا خير آ، جي اڄ هڪڙو ڏينهن بک تي ويٺاسين نه ته مڙئي خير آ بابا. اي اها ڳالهه پهريان ڪرين ها، پوء کڻي روزو رکون ها. ڪانڊيرا، اڳ ۾ گهڻا روزا رکيا اٿئي؟ بس سائين، هتي رڳو مسلمان تون ئي. ڪانڊيرا، اها ڳالهه با مون ناهي ڪئي، اها به ڳالهه تون پيو ڪرين ته روزو رکين ها. اي تون مون سان نه ڳالهاء. ۽ ڳالهه به تون ٿو ڪرين ۽ پڇين به مون کان ٿو، وري ڪاوڙ مون مٿان. اڙي تون وڃي جاچ ڪري اچ ته ماني ڳڀي جو ڪو آسرو آهي يا نه. اها ڳالهه ڪر نه ته رڳو ويلو پيٽ جو اٿئي. مان وڃان ٿو وڃي جاچا ڪري ٿو اچان. او يار رانجهڻي بابا ڀلي ڀلي آيو ڀلي ڀلي آيو ويهو ويهو هيٺ نه هيٺ مٿي ويهو بابا پاڻ ۾ ڀائر آهيون ڇا ٿيو اٿس ويهو اڳي. آفيسر حال احوال اسان کان وٺ ته اسان وڃون. اسان اڳ ۾ ئي ڏاڍا پريشان. اڳ ۾ ئي مان توهان جي گهڻي دل آزاري ڪئي آهي پر هاڻي ائين ڪونه ٿيندو. توهان سڪون سان ويهو ۽ منهنجي چانهه پاڻي پيئو پوء مان توهان کي حال احوال وٺان ٿو. هاڻي توهان جي ۽ منهنجي وچ ۾ ڪو به حجاب نه ٿيندو. هن کي پنهنجو ئي گهر سمجهو. ۽ آرام سان ويهي. ڀلا هاڻي توهان مون کي ٻڌايو ته توهان هتي ڪيئن ڀلجي پيا؟ آفيسر مجبوري آهي، تنهن جي ڪري مان تو وٽ مدد جي لاء آيو. جيڪو منهنجو حال آ مان توهان جي ضرور مدد ڪندس، توهان پريشان نه ٿيو. اڙي هيڏي انڌا هي لولو ڪٿي آ؟ ۽ ٻي ڳالهه ٻڌو هي رانجهڻ ۽ پاڏو آيا، بس ائين تڪڙا آيا تڪڙا ويا هليا، ڪجهه ٻڌايائون به ڪونه. نه ڪو، اسان کي ته ڪونه ٻڌايائون. بابا توهان کان ڪجهه پڇا ته ڪئي هوندن نه؟ ڪاڪا وسايا، ڊبو پيو چئي ته اسان رانجهن کان پڇون پيا ته اسان کي ٺونشان پيو هڻي. تون ماٺ ڪري ويهه، جيڪڏهن تون سمجهائيندين نه سڄو ڏينهن ئي گذري ويندو. ماما تون منهن خراب نه ڪر، تون مون کي سمجهائي ڪونه سگهندين، تڏهن هن کان ٿو پڇان. اڙي هيڏي ڊبڪ ڊبو، اهو مون کي ٻڌاء ته ڪير ڪير ويا آهن ڙي؟ ماما وسايا، صرف رانجهن ۽ پاڏو ويا آهن. چون پيا ته رات اچي ڪونه سگهنداسين. مالڪ سائين خير ڪري، تڪڙا آيا تڪڙا ويا. الائي ڇا ٿيندو؟ ڀلائي ٿيندي. پھريان اها ڳالهه ته چؤطرف هوا وانگر پکڙجي ويندي. خيري ۽ هوٿو پنهنجي ڇوڪريء کي شهر ۾ گم ڪري آيا. اهڙي وائي نه ڪڍ هوتو. خدا ڪندو ته ڇوڪري خيرن سان ڳوٺ پهچي ويندي. جيڪڏهن اڪيلي ڇوڪري ڳوٺ پهچي ته ماڻهن جا ميڻا ته ماري وجهندا نه. ماڻهن جي ميڻن کي منهن ڏئي وٺنداسي. تون رڳو دعا ڪر ته خيرن سان ڳوٺ پهچي. واٽ تي جيڪي بگهڙ ويٺا آهن، انهن کان نه جهٽجي وڃي. ته پوء هاڻي نياڻيء جا ڀاڳ نياڻيء سان، اسان ڇا ٿا ڪري سگهون خيري؟ اسان کي ته قبر ۾ جاء به ڪانه ملندي اوتو، جيڪڏهن نه نياڻي رسوا ٿي ته. بس هاڻي مالڪ جي هٿ ۾، اهو ڪا ڀلائي ڪندو ۽ اسان کي رسوائيء کان بچائيندو. آفيسر تنهنجي مهرباني ٿئي جو تون اسان کي ڳوٺ ٿو کڻين. راجن مان توهان کي صبح جو ڳوٺ کڻي هلندس. هن وقت ٽائيم تمام گهڻو ٿي ويو آهي. ڇو ته ڳوٺ پهچندي پهچندي انڌيرو ٿي ويندو. پر اسان کي هن وقت ڳوٺ وڃڻ ضروري آهي آفيسر. اها ڪهڙي مجبوري آهي جو توهان ٻئي هن وقت ڳوٺ وڃڻ ٿا چاهيو؟ ڪٿي ڪنهن جي فوتگي ته ناهي ٿي؟ مالڪ سائين پناهه ۾ رکندو. اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڪا آفيسر. پوء توهان ٻڌايو ڇو نٿا ته ڪهڙي مجبوري آهي؟ اسان جي مجبوري ڪهڙي آهي ان کي توهان ڇڏي ڏيو. پر توهان جيڪي مدد ڪرڻ چاهيو ٿا ته اسان جي ڪيو. جيڪڏهن تون مدد نٿو ڪرين ته تون جواب ڏي ته اسان ٻيو ڪو در وڃي تاڙيون. ٺيڪ آهي، جيڪڏهن توهان جي ايڏي مجبوري آهي ته پوء هينئر ئي نڪرون ٿا. توهان ائين ڪيو، توهان نڪري ٻاهر در تي بيهو ته مان گاڏي ڪڍي اچان ٿو. آفيسر، تنهنجي نه وڏي وڏي مهرباني ٿيندي ڀاء، مهرباني ٿيندي. نه ڄاڻ ته اسان جي سهيلي نازا ڪڏهن ايندي ۽ اچي پنهنجو گهر سنڀاليندي. راڻي، مون ته سوچي ڇڏيو آهي، هاڻي جڏهن به هتي ايندي نه، مان هن سان ڪٽي ڪري ڇڏيندس ۽ اصل به ڪانه ڳالهائيندس. هوء سڪ پن مان هتي پهچندي ۽ مٿان وري اسان هن سان ڪٽي ڪئي ته هوء ماندي ٿي پوندي. جڏهن اسان کي ايڏي سزا ڏئي وئي آهي ته ڇا هن کي سزا نه ملڻ گهرجي؟ ان لاء اها سزا ٿوري آهي جو هوء اسان کان سواء اڪيلي شهر ۾ ڀٽڪندي رهي ٿي. ڪهڙي خبر متان هوء شهر جي روشنين ۾ گم ٿي وئي هجي ۽ تمام گهڻي خوش هجي، اسان کي ياد به نه ڪندي هجي. ائين ٿي نه ٿو سگهي جو نازان کي هن مٽي جي مهڪ ياد نه ايندي هجي. نازان کي ته اسان سان گڏ گهرن جا ليپا پوچا ڏيندي ياد ايندا هوندا. نازان جو ته شهر ۾ هڪ هڪ ڏينهن قيامت جهڙو گذرندو هوندو. جيڪڏهن هن کي پر هجن ها نه ته هتي اڏامي اچي ها. راڻي، خدا ڪندو جلد اچي ويندي. تون صحيح ٿي چئين. اسان جي هن کان سوا نه ٿي سري، پوء هن جي اسان کان سوا ڪيئن سرندي؟ جيئن ڪونج ولر کان الڳ ٿي ويڳاڻي بڻجي ويندي آهي، ايئن ئي نازا اسان کان سواء اداس هوندي. خبر ئي نٿي پوي ته رانجهن ۽ پاٽو آخر ڇو نڪري ويا ۽ ويا ڪاڏي؟ رانجهن ۽ پاڏو ويا ته مان به انهن جي پويان تڪڙو نڪري ويس. اهي ويٺا ها. ڪا ته رانجهن ڳالهه ڪئي هوندي نه. مالڪ سائين خير ڪندو توهان پريشان نه ٿيو. ڪاڪو وسايو نظر نه پيو اچي ڪاڏي ويو آ؟ مور، اهو ڪم جي ڳولا ۾ آهي. ڇا توهان کي اڃا ڪم نه پيو ملي ڇا؟ جيڪڏهن ڪم ملي ها ته اسان هتي نه ويٺا هجون ها. خدا ڪندو ته ڏينهن ٻن ۾ ڪم ملي ويندو. وسايو شهر ۾ ڀڄ ڀڄان ۾ آ. ڊوڙون پيو پائي. مون ڪم جي ڳولا ڪئي آهي، پر چارئي طرف ڏڪار آهي. ٻهراڙي جا ماڻهو جام اچي ڪم تي بيٺا آهن، جيڪي هينئر نڪرڻ جي ڳالهه ئي نٿا ڪن ته پوء ٻيا ماڻهو ڪٿان بيهندا؟ ها يار موڙا، غربت ماڻهن کي وڪوڙي وئي آ. اسان جهڙو حال سڀن جو ٿي ويو آهي. ڏڪار سڃ ڪري ڇڏي آ، ڪک پن هڪ جهڙو ٿي ويو آهي. مور، تون ڀلا صاحب کي چئو ڪم وٺرائي ڏي، بيروزگار ويٺا آهون. ها ڊبو، مان ڪوشش ڪندس. صاحب اڪيلو ٿئي، ان سان ڳالهائي وٺندس. پوء خدا ڪندو ته ڀلائي ٿي ويندي. انشاء الله. مالڪ سائين ڀلائي ضرور ڪندو، ضرور ڪندو، دنيا اميدن تي قائم آ. ڪاڏي؟ نه مان چانهه ڪونه پيئندس، مان تڪڙو آهيان. ٻه ڍڪ پي نازنين. تان جي مرضي. يار انتظار ۾ منهنجو سڄو ڏينهن گذري ويو. مون کي ڪافي دير ٿي وئي آهي. مان ته چوان ٿو مون کي ڏيو اجازت. رانجهن وارا اڃا ڪونه آيا. پوئتي به سڀ منهنجي انتظار ۾ هئا. صحيح آ مور، تون هڪ منو ٿي هي آرام ڪر. جڏهن به ڪا خير جي خبر آئي ته اسان اچي توکي ٻڌائينداسين. انشاء الله. توهان کي خبر ضرور پوندي. جيئن ئي خير جي خبر ملي، مون کي اطلاع ضرور ڪجو. مون کي انتظار رهندو. مالڪ سائين ڀلائي ڪندو. خدا ڪندو ته خير جي خبر ضرور ايندي. ڀلائي ٿيندي. چڱو، خدا حافظ. يار في الحال ته ڪابه خبر ڪانه ٿي پوي ته آخر انهن سان مسئلو ٿيو ڪهڙو آهي. خير جيئن ئي خبر پوندي ته مان توهان کي اطلاع ضرور ڏيندس. هاڻي تون هتي ويهه ته تنهنجي لاء چانهه ڪرائي اچان. تنهنجي وڏي مهرباني عمران. مان چانهه ڪونه پيئندس. مون کي يار في الحال ڏاڍي دير ٿي وئي آهي ۽ اتي صاحب به انتظار ۾ هوندو. تنهنجي چانهه مون تي اڌار ٿي. ٻئي چڪر پي وٺندس. مان هلان ٿو. وڏي مهرباني يار.